السلام علیکم، منا جمال امید۔ ما شمارا وش اتک کنیں وتی نوکیں ولاگ توکا۔ چیا کہ ما سک باز دیریں ولاگ نہ بنائینتا۔ مرچی ما در اتکیں کسانیں سفریا دیم پہ بانپیر نیمگا۔ میش نرما رستگیں، انی موسم وشیں، شنزگائیں۔ جمبری، اے ماہ سجیں ہور و جمبریا گوستا۔ مئے پارٹی ہمشی ہمراہیں، روگائیں ما دیم پہ ترگا، اے موسم انجوائے کنگا۔ دیما ما شمارا پیش داریں، سک سبزیں دیما۔ ہور بیتا، چوناہا میش نرم سک سبز بی۔ شکار جاگہیں، شکار سیزنا مردم کہ شکار کن۔ یعنی ہوراں گپتا، پوریں جولائی ماہ ہور بیتا۔ مرچی شنزگائیں اوں سک۔ پارٹی درو گوشتا یک سائیکل ایشی، سعید اللہ ایں، سہیل ایں، مومن ایں۔ سہبگیں ہور شنزگائیں، موسم سک وشیں۔ عامر کجا روگا ئے؟ کجا نیمگا؟ ابا، ورناگ نیمگا، بانپیر۔ اے جاگہ گوشاں میش نرم۔ گومازی ءَ شنکن بازار ءَ چہ درکائے دیم پہ اپسکان نیمگا روگا بے۔ بلائیں ڈنے کیت۔ جاگہ نام میش نرم۔ دیما روگا ایں پکنک پوائنٹ کیت، لہتے کئیری ایں، کنردان ایں، کنردان ءَ کنر سک باز ایں، کنر چنگا مردم ہمور کایاں۔ بانپیر دیما کیت، گورناگ ایں کیت دیما۔ اور اے راہ ترک شور ہم روت ایں، ترک شور والا راہ ایں۔ دیم پہ پدا بانپیر اپسکانا ہم اے راہ روت ایں۔ شکار سیزن کہ شاتل کپوت ایں۔ شاتل کپوت جنگا ہم ہمے ڈنا کایاں مردم۔ سک رش بیت، تمپ ءِ مردم، نظر آباد ءِ، پل آباد ءِ، تا درست ہمینگو کاں شکارا۔ اور لکرگ ہم سک باز ایں ڈنا۔ لکر ءِ شکارا ہم ہمے کورا مردم کایاں۔ اور ڈنا گاڑیاں سر ترا شکار کایاں۔ ما رستگیں نی گورناگ سیدھے یا، مئے سائیکل دیما آں اور منی ہمراہ شیک ایں۔ شیک گپے جنے تو؟ اچھی گپ، گپ تو تو پوٹ نہیں تھا۔ دیما ما روگا ایں، دگہ جاگہ ہستیں، نام نے جلالان ڈگار۔ آ جاگہ آپ داری، چو ڈیم نمونہ ایں، وہ سک سبز بی ہوں۔ ما شمارا آ جاگہ ہوں پیش داریں۔ کئیری ءِ و بانپیر ءِ زیدہ پتری شمارا پیش داریں، مئے ہمراہ۔ فلم توکا نام ایں موالوک، موالوک ہمے مردیں، سہی سہیل نام نے۔ پیسرا تو لوگ بیتا، ڈواری بیتا۔ شپک ڈوار بیتا نا؟ ہاں۔ شمبے، او۔ شمبے ڈوار ہم بیتا۔ پارٹی رستہ گورناگ ءِ مچن کرا۔ پکنک ءِ جاگہ چون ہمدا ایں، دا پارٹی نندی ورگ اتکا۔ اور دیما آ اود کانی گستے۔ پارٹی ہمشی نشتہ چائے ورگائیں، چپس گوں ڈیو، چا و ڈیو چطور بی؟ چا و ڈیو نہ بی، بلے مانے۔ بس چا نوا۔ عامر واجہ چا نوا۔ وشی جاگہی۔ سکی وشی نداری۔ چپسی دے مارا۔ مارا دے اس نیمگا۔ ہاں، بیا ترا۔ چا نہ ورے تو؟ ڈیو ورا۔ ہائے۔ موسم ہے۔ موسم شیشگیں بالاد۔ موسم ہے۔ ہرچا تو تو مرچی۔ بہاریں مردم تی اشتر آورتگاں، دے لداتگاں۔ دیما جلالن ڈگاریں۔ آ بندک شما گندگا ئے۔ جلالن ڈگار بند ہمشی۔ دیما آ کوبان پیرگیں کہیری ایں۔ سک وشیں موسم مرچی، شنزگائیں، ترمپ جنگائیں۔ پارٹی اتکا جلالن ڈگار سرا۔ ما جکینی، ایکو جکینی ہے۔ جکینی چی ہوں ہم دسترکان۔ یہ سائیڈ روے دورک شروع ہے۔ ما ہمشیانی اتکیں رستگیں دورک شور نہنگ کور سرانی۔ آ کوہ۔ ما نی رویں آ دا برزا کوہ سرا نندیں۔ ہمودا چائے وریں۔ مئے سائیکل یکے گارے، پارٹی دنگا نیاتکا، انگا دو سائیکل ما اتکگیں۔ ہمراہ گارا۔ مانی انتظار آں، بچکاں مرویں برزا۔ ما اودا پکنک پوائنٹ ہستیں۔ دورک شور ہر وقت کاں مردم پکنک جاگہ کنری سائیگی ہستیں۔ آ دیمائیں۔ مرویں برزا شمارا پیش دار۔ پدا شنزگائیں۔ ترمپ جنگائیں۔ تقریباً مارا چو گمان بی اور بیتی۔ پارٹی سر کپتائیں روائیں برزا۔ اے دم سے اور شنزگائیں۔ تو چائے ورگا کہ ترگا؟ خودکشیں بسکوٹ پچ کتا ہمشی۔ شیخ و عامرہ۔ آکو آشا قسم پورا سیپورے، پورا سیپور۔ بسکوٹ کوئی مر سیپور تر شودی۔ بیا بسکوٹ دے نا۔ یوٹیوبر خرچہ جند نہ کن با۔ کا خرچہ کچھ مر ما چا ما لوگا چا آورت کنگو۔ بیا کہ بس تو لوگا آورت کن۔ سے کال مر وتا گون شان زر ما دات گا۔ درو ما خرچ۔ پارٹی اورا گپتا شانزگائیں واشر چگائیں۔ اور یہاں؟ چونی موسم؟ او بانپیر راہ یا برزا روتی۔ یہ کہیری شیپی۔ کہیری گوشنتے پرچا، آ کہیری مان۔ آ کہیر وجہ چی نام مشہوری شی۔ کہیر کے چکرے نہیں۔ اگر اندا وڑ شیپا رہا۔ شوشہ ندارگ۔ ہمیشہ۔ ایشی اچھا کہیری، کہیر وجہ گوشنتے کہیری۔ چون سبزی تا کونڈیا کاں۔ اے جاگہ نظر۔ ایشی چوناہا مزنیں گرج انت دیما ایں۔ اودا آپ استیں کانیگاں۔ اے کاہ نوکی ردگاں۔ جاگہ سک سبز بی۔ پارٹی تیاری کنگا ایں، فوٹو کشگے۔ نشتگاں اودا۔ ہر یکے گیشگا ایں، تر تیار کنگا ایں۔ فوٹوگرافی کناں۔ وشیں ندارگے، سک وشیں۔ پدا اے موسم ءَ گنتر وشیں۔ باقی ہمشی در اتکا روگا ایں، ہمشی بے وادیں۔ ہمدا چی ما وتی ویلوگ ءَ تقریباً یہ اختتام کنیں، چیا کہ دیما ویڈیو نہ کشیں، موبائل بیٹری ہوں لو ایں۔ او عبداللہ امام گومازی، عبداللہ امام ہی تو گومازی نہیں۔ عبداللہ امام یوٹیوب چینل را سبسکرائب بکنے، چیا کہ نی جلد مونیٹائز بی کائیں، سپورٹ بکنتے۔ ویڈیو ما دوستی ویڈیو پوری چاہتے، چیا کہ ایشی واچنگ ٹائم ضرورت ہے۔ ہم واچنگ ٹائم بچتا، ویڈیو پورا بچارتی، سبسکرائب پورا آتی، پیچھے سے سبسکرائب کرتی۔ عبداللہ امام یوٹیوب چینل، اللہ باہوٹ۔